مختصر نظم ہے سانا زار شم خالقہ پا تخلیق دی مخلوق یاری خدا احسن تقویم دی بلہا بلشان را تفکاری رفتیا بلشان را تفکاری واللہ بلشان را تفکاری سانا زار شم خالقہ پا تخلیق دی مخلوق یاری خدا احسن تقویم دی بلہا بلشان را تفکاری رفتیا بلشان را تفکاری واللہ بلشان را تفکاری پوڑا وڑا خبرہ دی تقویم کر خیورانی کی داد نور نجوڑا خاور دمر دیر زر رنگ بدل دون پازاب امتوی واوا دمدون پازاب امتوی واوا زوین غرق مخراب امتوی واوا زوین کور دا پختون لنگ شتوی دیر خو زوین کور دا پختون لنگ شتوی دیر خو زوین موتی دا نصاب امتوی واوا زوین زلی و نیکیگ امتوی زوین زلی و نیکیگ امتوی زوین دک دا قصاب امتوی واوا ویختا بخوک دمی وی گاڑی بپینزمی وی لخ کسیبا وی دول دین لسیبا وی ہر سے بمیڈیسی وی اوزک اگر تویسی وی ویختا بخوک دمی وی گاڑی بپینزمی وی لخ کسیبا وی دول دین لسیبا وی ہر سے بمیڈیسی وی اوزک اگر تویسی وی اصلوں کی بدالنا و پلاروں کی بدوالنا اصلوں کی بدالنا و پلاروں کی بسوالنا و اگزیم پکالنا حصوں کا پیچھے دلو نا خو ہر یو ریٹ کا بیسی ہوئے اوزا کچر تبیسی ہوئے ہر یوننگ چکر بہو خف کولے موٹر بہو پروز با میٹر چائس ہو زمامون تی لوفر بہو لنچ با پشیراسی ہو ڈینر با دپیسی ہوئے اوزا کچر تبیسی ہوئے کیمپس کی برکشین ہوئی کیمپس کی برکشین ہوئی دجونو بنخرین ہوئی پکلاس کی بپردین ہوئی سکلین سا بچشمین ہوئی دا میڈم بمزین ہوئی دا عمری بپنکین ہوئی موسم کی دا یخنی رات لے پہار اپلا بسیسی ہوئی اوزا کچر تبیس ہوئی اور فیمیل با ٹیچرانو ٹولا و میل با چپلاسیانو فیمیل با ٹیچرانو ٹولا و میل با چپلاسیانو ٹول خسمات با حلقانو ٹول ایکسپیل با دا شیخانو ٹول نوہر سڑے با بیس ہوئی اوزا